لېكسىيەلەرنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2021-يىل 9-ئاينىڭ 27-كۈنى. ئەمدى مۇھاكىمە قىلايلى. ئۆمەر قانات ئەپەندى، رادىيوغا سۆزلىگەن سۆزىڭىزدە توختىلىپسىز. ھازىرقى ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتى توغرىسىدا بىر ئىككى ئېغىز توختىلىپسىز. مېنىڭچە، ئۇنىڭدىن نېرىلاپمۇ كېتەلمەيسىز ۋە ئۇنىڭدىن كېيىنلەپمۇ كەينىدە قالالمايسىز. شۇنداق دەيسىز، شۇنداق دېيىشكە مەجبۇر بولىسىز، ئۆمەر قانات ئەپەندى. مەن ھازىر باشتا ئېيتتىم، ئۇيغۇرنىڭ ۋەزىيىتى ئۇيغۇرغا پايدىسىز دېدىم. سىز ئۇنداق دېيەلمەيسىز. مەن ئۆتكەندە سىزگە ئېيتتىم، ئۆمەر قانات ئەپەندى. بىز تالىبان توغرىسىدا سۆزلىمەيلى، ئۇيغۇرنىڭ، ھەرقانداق ئۇيغۇرنىڭ، مەيلى سەللىسى بار ئۇيغۇر بولسۇن، مەيلى يەللىسى بار ئۇيغۇر بولسۇن، تالىبان توغرىسىدا سۆزلەيدىغان سالاھىيىتى يوق. خۇدانىڭ ئالدىدا ئۇنداق سالاھىيىتى يوق، بەندىلەر ئالدىدىمۇ ئۇنداق سالاھىيىتى يوق. ھە دەپ نەزەرنى ۋە دىققەتنى بۇراش ئۈچۈن تالىباننىڭ جەنۇبىدا نېمە ئىش، تالىباننىڭ شىمالىدا نېمە ئىش، ئارتۇقچە گەپلەر، ئۆمەر قانات ئەپەندى. ئۆزىڭىزنىڭ ۋەزىيىتى، ئۇيغۇرنىڭ ۋەزىيىتى توغرىسىدا توختىلىڭ. مەن دېدىم، تالىباننى دورىيالمايسىز دېدىم. باشقا مەسىلىنى قويۇپ تۇرايلى. ئۇلارنىڭ زورىۋاللىق ياكى قوراللىق ھەرىكەت قىلىۋاتقانلىقىنى قويۇپ تۇرايلى. بىز، سىز ئۇنى ئۆگەنمەيمىز. لېكىن تالىباننىڭ شۇ ئىشنى قىلغانلىقىنى، مەسىلەن، نېمە، دەسلەپتە تالىبان مۇجاھىدلار ئىدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ قوللىشىغا ئېرىشكەن ئىدى. مەسىلەن، ئالايلى، شۇ ۋاقتىدا مەن ھۆججەتلىك ئېيتىپ بېرەلمەيمەن سىزگە. ئاڭلىشىم بويىچە مەنمۇ ئامېرىكىغا يېڭى كەلگەن چاغلىرىم ئىدى. ئامېرىكىدا ياشايدىغان 60 مىڭ نەپەر ئەتراپىدا ئافغانىستانلىق بار ئىكەن. مۇشۇ 60 مىڭ نەپەر ئەتراپىدىكى ئافغانىستانلىق روسىيە ئافغانىستانغا تاجاۋۇز قىلىپ كىرگەندە، ئامېرىكا دۆلەت مەجلىسىگە، ئامېرىكا سىياسىيونلىرىغا، ئامېرىكا يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرىغا، ئامېرىكىدا مەرتىۋىلىك ئادەملەرگە سۆز، ھېكايىلەرنى سۆزلەپ بېرىپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تالىبان ياكى شۇ ۋاقىتتىكى مۇجاھىدلارنى قوللىشىنى قولغا كەلتۈرگەن ئىدى ئۆمەر قانات ئەپەندى. كۆردىڭىزمۇ، مانا ئىتتىپاقلىق دەيمىز. مانا بىز ئافغانلارنىڭ ئىتتىپاقلىقى، ئافغانلاردىكى سىياسەت سەۋىيەسىنىڭ يۈكسەكلىكى دەپ قارايمىز، ئۆمەر قانات ئەپەندى. لېكىن سىز مۇشۇ جەرياندا، 10-20 يىل جەريانىدا ئامېرىكىدا نېمە ئىش قىلغانلىقىڭىزنى، مەسىلەن، باشقىلار قانداق مۇناسىۋەتتە بولغانلىقىڭىز ھەممىسى ئاشكارا، ئۇيغۇر جامائىتىگە ئاشكارا، ئەپەندىم. بۇنىڭ مەخپىي تەرەپلىرىنى بىز بىلمەيمىز، ئەلۋەتتە. شۇنداق قىلىپ، سىلەر دەۋاگەر بولۇپ ئوتتۇرىغا چىقتىڭلار. مەسىلەن، ئەينى چاغدا ئافغانىستانلىقلار ئامېرىكا دۆلەت مەجلىسىگە، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىگە ئىلتىجا قىلىپ، ئىلتىماس قىلىپ، سابىق سوۋېتلارنىڭ ئافغانىستانغا تاجاۋۇز قىلىپ كىرىشىگە قارشى ئامېرىكىنىڭ ياردەم قىلىشىنى قولغا كەلتۈرەلىدى. سىلەرچۇ؟ ئۆمەر قانات ئەپەندى، بۈگۈن ئاقىۋەت قانداق بولدى؟ نەتىجە قانداق بولدى؟ ئاخىرى ئوساما بىن لادېن تېررورىستلارنى يوشۇردى. ئافغانىستان شۇلارنى، تالىبان شۇلارنى يوشۇرىدىغان دەرىجىگە يەتكەندە، ئامېرىكا تالىبان مۇناسىۋىتى دۈشمەنلىك باسقۇچىغا كىرىپ قالدى، ئۆمەر قانات ئەپەندى. شۇنىڭ بىلەن تالىبان ھاكىمىيىتىنى ئاغدۇرۇپ، ئامېرىكىدا سىياسىي پاناھلىق تىلىگەن، مۇشۇ مەرىلەند شتاتىدا ئاشخانا ئېچىپ، ھەم سىياسىي پائالىيەت بىلەن شۇغۇللىنىپ، ھەم ئۆزىنىڭ تۇرمۇشىنى قامداۋاتقان كارزاي ئەپەندىنى ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ئايروپىلانغا ئولتۇرغۇزۇپ، ئافغانىستاندا يېڭى قۇرۇلغان ھۆكۈمەتكە پىرېزىدېنت قىلىپ تەيىنلىدى. بىز سىلەرنىڭ مۇشۇنداق بولۇشۇڭلارنى ئارزۇ قىلىمىز. ھە، قارشى تۇرمايمىز، ئۆمەر قانات ئەپەندى. ئەمدى سىلەرگە كەلسەك، مىسال زادى نېمە؟ مەسىلەن، دۆلەت مەجلىسىدە قولغا كەلتۈرگەن ئۇتۇقۇڭلار نېمە؟ تاشقى ئىشلار مىنىستىرلىكىدە قولغا كەلتۈرگەن ئۇتۇقۇڭلار نېمە، ئۆمەر قانات ئەپەندى؟ ئاقىۋەت، مانا ھازىر كۆرۈپ تۇرۇپتىمىز، نەنسى پېلوسى خانىمنىڭ سۆزلىگەن سۆزىنى كۆرۈپ تۇرىسىز. جون كېررى، كىلىمات ئەلچىسى جون كېررىنىڭ سۆزلىگەن سۆزىنى كۆرۈپ تۇرىسىز. ئەمدى بۇلارنى ئۇيغۇرلارغا چۈشەندۈرۈپ قويۇڭ. سەۋەبى نېمە؟ نېمىشقا مۇشۇ ئاي، مۇشۇ كۈندە بۇ رەھبەرلەر مۇشۇنداق سۆزلەيدىغان بولۇپ قالدى؟ ئۇيغۇرنىڭ 25 يىللىق كىشىلىك ھوقۇق پائالىيىتىنىڭ ئاخىرقى نەتىجىسى نېمە؟ سىز مانى چۈشەندۈرىسىز دەيمەن، ئۆمەر قانات ئەپەندى. نېمە ھېلىقى گاچا ئىستراتېگىيەچى بىلەن ئوتتۇرىغا چىقىۋېلىپ، قاملاشمىغان گەپلەرنى ئافغانىستان شىمالى، ئافغانىستان جەنۇبى دېمەي، ھازىر ئۇيغۇرنىڭ ۋەزىيىتى نېمە، بۇ توغرىدا سۆزلەڭ، ئۆمەر قانات ئەپەندى. مېنىڭ سىزگە بېرىدىغان مەسلىھەتىم شۇ، سىزگە قويىدىغان تەلىپىممۇ شۇ. سىز جاۋاب بېرىدىغان مەسىلىلەر بۇ. قۇرۇلتايچىلار جاۋاب بېرىدىغان مەسىلىلەر بۇ. ئۇيغۇرلارغا تاپشۇرىسىلەر بۇنى. جەمئىيەتنىڭ سىرتىدا ياشاۋاتقان، چەت ئەلدە ياشاۋاتقان ئۇيغۇرلار ۋە ۋەتەن ئىچىدىكى ئۇيغۇرلارغا سىلەر بىز دەۋاگەرلەر دېدىڭلارغۇ، بۇ سەۋەبنى چۈشەندۈرىسىلەر. بۇ ناھايىتى ئېغىر سەۋەب بۇ. مۇشۇ ئاي، مۇشۇ كۈندە، مۇشۇ ۋەزىيەتتە 6 مىليون، 8 مىليون ئادەم تەربىيەلىنىپ چىقتى دېيىلدى جازا لاگېرىدا. ئۆلگىنى قانچە؟ مەن سىزگە 7-ئاينىڭ 24-كۈنى ئېيتىپ بەردىم. ئۇيغۇرشۇناس دايرېن بايلېر، شۇنداققۇ دەيمىز ئىسمى؟ دايرېن بايلېر نېمە دېدى؟ مىڭلىغان، ئون مىڭلىغان ئۇيغۇرلار، ئۇيغۇرلار توپىدىن غايىب بولدى دېدى. بۈگۈن ئەندى ھازىر خىتاينىڭ كىلىمات، خىتاي قاراتقان كىلىمات ئۆزگىرىش سىياسىتى، خىتاي قاراتقان ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسىتى ئورنىدا ھازىر ئالمىشىش يۈز بەردى، ئۆمەر قانات ئەپەندى. مەن باشتا ئېيتتىم. ئەڭ ئاخىرقى ئۈمىدىمىز سېناتور ماركو روبىيو ۋە بۇ قېتىم ماقۇللانغان دۆلەت مۇداپىئەسىگە ھوقۇق بېرىش قانۇن لايىھەسىدە تىلغا ئېلىنغان ئىككى مەسىلە. ۋىرۇسنىڭ مەنبىيىنى سۈرۈشتە قىلىش، ئۇيغۇرنى ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىنى ئېتىراپ قىلىش، مۇقىملاشتۇرۇش. مۇشۇ ئىش، مۇشۇ قانۇن لايىھەگە پىرېزىدېنت جو بايدېن ئىمزا قويىدىغان بولسا، بەلكى ئۇيغۇرنىڭ ئەڭ ئاخىرقى ئۈمىدىمۇ ئۇيغۇرنى خۇشال قىلىدىغان بىر پەللىگە، بىر يۈكسەكلىككە يېتىپ كېلىدۇ، ئۆمەر قانات ئەپەندى. سىز ھازىر تالىبان توغرىسىدا ھېكايە ئېيتسىڭىز، تولا بۇ مەسخىرە بولۇپ قالىدىكەن. ئۆمەر قانات ئەپەندى، مەن باشتا ئېيتتىم، مەيلى سەللىسى بار ئۇيغۇر، مەيلى يەللىسى بار ئۇيغۇرنىڭ تالىبان توغرىسىدا توختىلىش سالاھىيىتى يوق. ھەم خۇدانىڭ ئالدىدا ئۇنداق سالاھىيىتى يوق، ھەم بەندىنىڭ ئالدىدا ئۇنداق سالاھىيىتى يوق. شۇڭا ئۆزىڭىزنىڭ ۋەزىيىتى توغرىسىدا سۆزلەڭ، ئەپەندىم.